everyone. In this lesson, I will be talking about verb plus infinitive and verb plus ing forms. دم باش قطابيا هيجا. دوانا أفردا أم دي بحثي وان كاراكين أوين ديفرا تو وشاوكتين وهروسا أو كارين ing ورد كرن. Dear students, some verbs are often followed by a second verb form. Check the following rules in order to know the verbs that take another verb and how. قطابين هيجا. هندك verb ميتين كو بدفيا ام وان verba باش بزاين وان كارا باش بزاين كو بيشتينجي هندك كاري ديتين. اوكي انجي verb form ديتن. مثلا to infinitive انجي verb ing فاذا وان verba لازم ام باش بزاين دا بزاين كاد بيشتينجي تش verb ديتن. Rule number 1 يسا ايكي دم ما اف كارا هابن ابد نو كأز بيجم بيشتي وان كارا لازم to infinitive to on بيشتينجي تشاوك لازم بدن. كارد ماجي افنا expect, fail, want, afford, agree, help, hope, learn, need, seem, promise, decide, manage, aim, refuse, offer, prepare, appear, arrange, intend, choose, and ask. فإذا أفكار همو إكشوانهات ديفدا بدفيا to infinitive to ديال تشوغي بتن plus complement. For example, da dunu munawar begrin. There appear to be many disagreements. There appear to be many disagreements. Husso diyare, anku ya diyare, ku galek na razibun yahay. Another example, the whole family intended to travel to France. خزان همية إن يتخوينا كو سفر بكن أنكو جشتك بنا ولات فرنسا. Now let's write the second example and put it on the let's write it on the board and analyze it. دوی نمونه دوی سر بوردی چکین و شروع وکین. So this is our example. The whole family intended to travel to France. فإذا بوفي بابتي يب زحمة تو نشان بزاني يعني نشان چه كو تو لازم وان كاراج بركي عندو وان كارا بزاني افيد كو بشتينجي كارا كدي ورد كرن فإذا فيري ما intend يا هيكي لغطابيان دامي ما تا intended بزانا اگر كارك بشتينجي هات لازم ابدا to infinitive فإذا to هاتي بشتينجي infinitive انكو چاوك اوكي فإذا جارك دي أو بيف جلك مهم من أنكو أو كار جلك مهم من تجبركي يانجي تبزاني جل أو كارهات إكشوانا معناه بشتينك تو و تشاوك لازم بيتا. Rule number 2 يسا دوي هندك كار ميتين أفكار ابن كده بيجم بشتينك verb ing word كرن كار جل ing word كرن كار جي أفنا consider, enjoy, suggest, imagine, keep, miss, avoid, can't, help, finish, risk, mind, succeed in. فإذا هر كارك جوانا داديد وبشنينجي كارك دي هات أو كار بدفيت بيتا verb ing plus complement. Two examples. The first one, دا دون مناور بقرين يا ايكي. Not many would risk giving up their weapons. نجلك ولات هنا نجلك هنا كو دي خو إخنا توي ما ترسيدا كو دست شكي خو بردا. Another example, the students enjoyed playing in the playground. قطابية قال كيف وهات أنجي استمتاع كر بچه بياري كن playground دي أنكل صحي. Now let's write the second example on the board and analyze it. دا نمونه دويل سر بوردي چيكين وشروع بكين. So this is our second example. The students enjoyed playing in the playground. Again, ما كنت عندك كار ميتين كو دمي ام بينين وبشتنجي كارا كدي بدن او كار دوي لازم بدا verb ing. اكش وان كارا چبو enjoyed. اوكي فاذا نشان دوي بابدي يب زحمتك كتا نشانه كادي هبدن يا مهمه كو تو وان بيفا باش بزاني و تجبركي فإذا مادام من انجويديت وبشتينجر أصلا كارك دي هات أو كار دوي لازم بدا تشجري قطابيان بدا verb ing. So the students enjoyed playing in the playground.
Rule number 3 یاساسیه گلی قطابیان هندك پیف میتین آنکو هندك کار میتین چید بیتن هر دو کار بگیرین یعنی چه هر دو کار یعنی چه بیت پشتیوان کارا تو آن چاوک بیتن یان جی verb ing اف کارا جی اولا start begin go on continue dislike forget stop try mean remember like love hate prefer اف کارا اگر هاتن و بشینگی کارا کدی هات او کار چید بیت بده تو infinitive يعني تو تقال تشاوكي يانجي تشيد بيت بدا verb ing بشنينجي complement. For example, the numbers of malaria cases have started to rise أنجي أمشين بيجين rising around the world. جمارا خلقي أفت إيشا ملاريا الدفعين الجهان دست بكر كو بتريه لدين. Okay? So الفيري چلي هاتيه چونکو ما start یا هی کار start بشتینگی چه بدم بجین to infinitive یا جی ام چه بجین to verb ing. Another example, we would go on to find or finding ways of preventing the disease. ام دید بردوام بین بو لگریان آنجی دیتنا ریکن خوپارستن شنخوشیان. Okay, so let's write this example on the board and analyze it. داوین مونیجی سر بردی چکین و شروع بکن. So this is our example. We would go on to find or finding ways of preventing the disease. وإذا نقول قطبيا ما قلتي هندا كار ميتين شد بدن أجر كار كدي بشتين جهات أو كار بتا to infinitive أو to تشاوك وكي في يانجي verb ing كار قال ing وكي finding. Okay. إذا as a chosen as a شما كار خوي سركي go on أفجي إكشوان كارا وكي متياساي دا قلتي إكشوان كارا كو بشتين أجر كار كات شد بتا to infinitive أما to infinitive to بشتينجي infinitive يانجي بدا verb ing فإذا أما verb ing okay هردوك درستن. So we would go on to find أنجي finding ways of preventing the disease. Rule number 4 ياسا چاره دمي ما would habiten بشتي would چار کار میتین اگر اف چاره اکشوان هر چاره هات بشتینگ دبته to infinitive اف هر چاره کاره جی گل قطابیان love و like و hate و prefer طبعا اف هر چار کاره گل یاساسی جی همون که ما گوتی چید بدن هنده جا verb ing بدن و هنده جا to infinitive بدن بس گل وی یاسای پید وی بشتینگ to infinitive بدن بوچی گل قطابیان و ده چوازانی جوازی نبین هر دو یاسا داد شه اگر برینگه would هات و ایدن یاسا وی رنگیه would دمی محبتن بشتینگه love, like, hate, prefer اکشوان هر چارا love, like, hate, prefer بشتینگه پیدویه to و infinitive آنکو چاوک بیتن plus complement. For example, we would like to come for dinner on Saturday. ام حسکین بین دفعه بوشیوه الشنبیه رجا شنبیه یعنی وری like یا هادی بس برینگه چنکو would یا هادی پیدویه بشتینگه to و infinitive کل وری to و come یا هادی. Another example, she would love to read a story. أو قالك حسكتن كو شروكك بخينتن. Very جهروسا وديا هادي بشتينجا love بدفيا to or read بيتن أنكو infinitive. Now let's write this example on the board and analyze it. So this is our example. She would love to read a story. فإذا شو قلت؟ ما قلت أما love هات یاسا بریم کدا اگه ما لاف دید بشتینگه درسته ام بجین تو و چاوک که اوه تو هادی بشتینگه چاوک هادی اوکی بس همه بری که لاف ود هاد اف کاره هاد ود بیدویه و شرطه بشتینگه تو و infinitive بیتن آنکو تو و چاوک فإذا she would love to read a story. Dear students, now it's time to talk about some wizardry questions. وطبيا هجا نكدم هاد كو ام بحثي هندك بسيارة وزاري بكين. The first one. My friend and I enjoyed dash the new story. Options A. Reading. B. To read. C. Both of them. And D. Read.
Now, as usual, let's put the example or the wizard question on the board and analyze it. وكي هرجار دا ويبسيرا وزاري بداينا سر بوردي وشروع فكين. So this is our wizard question. My friend and I enjoyed dash the new story. The options: reading, to read, both of them, and read. فإذا از لازمه وکی هر جا سکمه چه سکمه نشانه گلی قطابیان. اگر به نشان دید زانم که و کیش بابده پشتین گده یاساوی بابدی نویسم و ده سکمه که کیش هل بجارتن دی فیاسای چیدن. افه بچکی یا بزحمت اگو از بزارم که بالضبط کیشک بابده. اوکی؟ سکمه رسته پشتین گده سکمه هل بجارتنا از وقتی وی کاری بینم enjoyed لازمه بریم چته آنکو هزرام چته با وی بابده گو او کارت هنده کاردی ورد گرن. اوکی؟ او کارت to و infinitive ورد گرن یان جی verb ing. فإذا enjoy مدید. اوکی؟ او subject دی هاید. My friend and I او همی حتی وری او subject ده بکره. enjoyed یا هادی گلی قطابیان ما چه گود؟ ما گودی enjoyed شوان کاره اوید پشتینگه بیدویه آنکو شرطه verb ing ور بگرن. فإذا از دچکم از الپشتینگه دلوی آپشنی گرم آن دلوی هل بجارتنی گرم او verb ing گل هبیدن. اوکی؟ فإذا یا ای که reading طبعا او یا درسته بس سکمه دی to read و to پشتینگه infinitive یا هادی گل enjoy من او نبیدن من reading دویتن من ing دویتن. فإذا او خلتم یا پشتینگه بشتت both of them يعني أي وبي هردوك درستن نخير أي بتنيا درسته ويادي طبعا على خلت يادي read كو بس تشاوجي هاتي بتوجنا هاتيه أبا طبعا قلبي باباتي هما أصلا نايدن دابداني نافيرين reading شو ليتن قالي قطابيان my friend and I enjoyed reading the new story. ازو هاولي خو ما قالك كيف بر انكو يبدل ما بو ما زوق بر وقت اف تشروكاني ما خاندي. The second wizard question for today. بسيارة ما وزاري يدوي بو افريكا. My children would love dash fun in this park. The options هل بجارتن A. having, B. to have, C. to having, and D. both A and B. Now let's put the question on the board and analyze it. وكي هرجار داوید بسیاری سر بردی چکین و شروع بگین. Okay. So this is our second wizard question. My children would love dash fun in this park. Having, to have, to having, both A and B. الفيريجي قال قطابيان لازم سكني شانه بشتينجي سكينه ياساي طبعا الفيري my children would love. اوكي من ايك ياسا هي كو اوجي ياسا بابتي امريكا كو would وبشتينجي love ديتن ما تشو قلت قال قطابيان ما قلتي هما من love ديت معناوي ان ياسا سيه ان يا ياسا سيه كو بشتا تشد بتن تو بشتينجي infinitive بتن يجي verb ing بتن بس ياسا چارش بجتمع همه تا لاف دید و برینگه ود هاد بتن که اوه هر دو کت هادین اما ود بشتینگه لاف بشتینگه شرطه بدویه تو infinitive بتن یعنی تو دگل چاوکی دست حکینا هل بجارت ندخو یا ایکی هاوینگی هاتی خلطه چونکو من verb ing نبتن هکا من ود نبایه لازمه چد با افد بجی بتن و یا تو infinitive جی بتن بس شنكو وديا هاتي معناها من verb ing نفتن. يا B to have طبعا to هاتي بشينجي تشاوجي هاتي طبعا have الفيري تشاوجي قالي قطابيان أكو infinitive فإذا أو يدرسته. يا C to بشينجي having هاتي طبعا to بشينجي verb ing هاتي أو جي خلته ما تشي يصاين نهوصا يا أخيرا both A and B بشده A و B هردوك درستن نخير ما قلتي A نا درسته چكو من V ing نفتن من بس to تقل تشاوجي دويتن فإذا أو جي يا خلته برصفة درست
to have go to بشينجي تشاو كده الفرق بين بسين to have فإذا my children بيجي كتمن زارو كتمن would love to have حسكن كو have fun كو زوقيبا خوشيبا in this park الفي باركي. Dear grade 12 students, this was the end of today's lesson. I will see you again in the next lesson. وطبيعاً بولا دوازدين هجا وانا ما أبركب دمايكات تهابيني إن شاء الله جاركادي توانا بيتا.